हमारे मांगे पूरी करो, हमारे मांगे एग्रीकल्चर डिपार्टमेंट एग्रीकल्चर फ्लोरिकल्चर एग्रीकल्चर हमारी मांगे पूरी करो, हमारी मांगे पूरी करो एग्रीकल्चर फ्लोरिकल्चर ननर फार्मस मंज काम करम पत्मेव 15 16 वरियो पेट اس حظ واریا کام کرمز ییتہ اس سیت اس گوس انصاف میلن اس حظ گئی پتم کہرت تنخواہ روستی ون حظ تروک اس اوتر دوبک زریت تروک اس حظ تروک پٹیبلس پیٹھ اس زریت مگر اس حظ تروک اکوی ریت اکھ ریت کیا تروک تم حظ تروک 1500 تم حظ تروک 2000 تم حظ تروک 1000 اس سیت کریو حظ انصاف اس شوڈ بچہ گھر تم حظ گھر خدا اس پہ در بہ در نش گا نش اس فیس نش اس شرین کتاب نش اس گھر تمہن کھین چین اس حس گمت اس حس گمت تباہ اس پریشانی مز مبتلا ونکس دس گا انصاف اس پہ کرو حس تھی کرو ڈائریکٹر صوبس سان بدل گزارش دس ست کرو حس لڑیز اس لڑکن ساری خاندر وال سارے بچہ گھر در بہ در اس ست کرو انصاف بس بٹ حس اس گئی تقریباً 10 وری فارس مز پتم 8-10 وری پہ کام کر تقریباً 50-60 لڑکہ حس یت مند کالیفائڈ لڑکہ اڑ ٹویلتھ پاس اڑ گریجویٹ اور اڑ ایم اے کورمت مگر یہ حس کر مطلب انسانس غریبی غرض مطلب یت ہان نت یور کہین کہین اس دوں اس مطلب گورمنٹ کر انصاف کی زبردست محنت حس تو تھی دیو یت نظر یت فارمس وچو تو یت کوتاہ مطلب امپرومنٹ اون اس مگر یت سی لگن سان محنت سان کام کر مگر اس گو تقریباً 10 ریت گئی تنخواہ نینسی حس تو یپر اس عیال مول موج حس مگر تم دپان مول موج ہے تھی گھو سا اور کیاز کن سات ما گھ ات مطلب تھی لگو نوکری پرمٹ گھو اس تمہ موجود مطلب یت یور اس لگان محنت سان زبردست کام کر یپر بیس برابر پیوان ریتس یور یون مگر ہپر عیال تو بیس بچہ لکٹ تقریباً گئی 10 ریت برابر اخ ریت دکھ بس ٹوٹل سہ دک مطلب 500 اڑین ساس اڑین 1500 اڑین 2000 اور اس ون ترو تھی زر ریت مگر تت ٹریجری پہ آو نس سمجھ پہ کیا کھوک تک تو اور حاضر سن تک سوری مگر پہ تروک ریت اخ سون مقصد یہ ون ڈائریکٹر صوبس یا مطلب وزیر خزانہ تمہن اپیل کر کہ تہد ہی بچہ پتہ مطلب یہ جوان پگہ غلط قدم تلن خطرہ گا مجبور سون عیال تہ روزے خوش اس روزہ خوش اگر نا تنخواہ نیر کہین تیل گیت فارمس حالت خراب امہ پہ گھر پروٹسٹ زبردست یہ گھر کم